سان ڇويهين آئيني ترميم تي فل ڪورٽ بينچ لاء سپريم ڪورٽ جي ٻن سينيئر ججن justice Mansoor Ali Shah ۽ justice Munib Akhtar chief justice کي خط لکي ڇڏيو آهي. خط ۾ لکيو ويو آهي ته 31 آڪٽوبر جي ڪميٽي ميٽنگ ۾ ڇويهين ترميم جو ڪيس فل ڪورٽ ۾ لڳائڻ جو فيصلو ڪيو ويو هو. خط جي متن ۾ لکيو ويو آهي ته ڪميٽي ميٽنگ ۾ فيصلو ڪيو ويو هو ته ڪيس چار نومبر تي فل ڪورٽ ٻڌندي. ڪميٽي جي فيصلي باوجود ڪا به ڪاز لسٽ جاري نه ٿي آهي. هن هفتي ڇويهين ترميمي خلاف درخواستون فل ڪورٽ اڳيان لڳايون وڃن. هيء اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون. ڇويهين آئيني ترميم جي تي فل ڪورٽ بينچ لاء سپريم ڪورٽ جي ٻن سينيئر ججن justice Mansoor Ali Shah ۽ justice Munib Akhtar chief justice کي خط لکي ڇڏيو آهي. خط ۾ لکيو ويو آهي ته 31 آڪٽوبر جي ڪميٽي ميٽنگ ۾ ڇويهين ترميم جو ڪيس فل ڪورٽ ۾ لڳائڻ جو فيصلو ڪيو ويو هو. خط جي متن ۾ لکيو ويو آهي ته ڪميٽي ميٽنگ ۾ فيصلو ڪيو ويو هو ته ڪيس چار نومبر تي فل ڪورٽ ٻڌندي. ڪميٽي جي فيصلي باوجود ڪا به ڪاز لسٽ جاري نه ٿي آهي، هن هفتي ڇويهين آئيني ترميم خلاف درخواستون فل ڪورٽ اڳيان لڳايون وڃن. اوهان سان هيء اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون، ڇويهين آئيني ترميم تي فل ڪورٽ بينچ لاء سپريم ڪورٽ جي ٻن سينيئر ججن justice Mansoor Ali Shah ۽ justice Munib Akhtar chief justice کي خط لکي ڇڏيو آهي. خط ۾ لکيو ويو آهي ته 31 آڪٽوبر جي ڪميٽي ميٽنگ ۾ ڇويهين ترميم جو ڪيس فل ڪورٽ ۾ لڳائڻ جو فيصلو ڪيو ويو هو.